سگهي ٿو ۽ ٻيو امير امير ڪري سگهي ٿو پر جيڪو غريب ڪري سگهي ٿو نه ان کان پوء هو جيڪو اميرن وارو ڪاروبار آهي اهو به ڪري سگهي ٿو. دنيا جو وڏي ۾ وڏو ڪاروبار ڪهڙو آهي اهو توهين جيڪڏهن يوٽيوب تي چيڪ ڪندؤ دنيا جو وڏو ڪاروبار توهان کي اسڪريپ جو ڪاروبار ٽين ڊٻي جو ڪاروبار دنيا جو سڀ کان وڏو ڪاروبار ٻڌائيندا ۽ اهو جيڏي مهل توهين ڪندؤ گهٽ انويسٽ تي به ڪري سگهو ٿا يا ڪو ڪاٻاڙي آهي توهان جي شهر ۾ ان وٽ ويندا هجو توهان کي گاڏو به ڏيندو ٻه ٽي هزار رپيا به ڏيندو ته شام جو توهين ٽين ڊٻو وغيره وٺي اچي ان کي ڏيندا ائين توهان جو اسٽارٽ ٿي ويندو بنا انويسٽمينٽ جي به اهو ڪاروبار شروع ٿي ويندو ۽ جيڏي مهل اهو توهين ڪاروبار ڪندؤ ته توهان کي ايترو پئسو ملندو ايترو پئسو ملندو جو توهين دنيا جو جيڪو وڏن ماڻهن جو ڪاروبار آهي يعني پراپرٽي جو ڪاروبار جيڪو ٻئي نمبر تي آهي پهرين نمبر تي ٽين ڊٻي جو ڪاروبار وڏي ۾ وڏو آهي ۽ ٻئي نمبر تي پراپرٽي جو ڪاروبار وڏن ماڻهن جو ڪاروبار آهي ته جيڏي مهل توهين ڪاٻاڙي جو ڪم شروع ڪندا ان مان ايترو پئسو ڪمائيندا جو توهين پراپرٽي جو ڪاروبار به ڪري سگهو ٿا. اڄ جو ميسيج منهنجو فقط توهان جي لاء اهو ئي هو.